الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات اج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام کانفرنس جن بھائیوں نے محنت محبت کوشش کیتی ہے انتہائی قابل احترام فاضل نوجوان خطیب اسلام حضرت مولانا قاری محمد اشرف ربانی صاحب حفظہ اللہ تعالی اور انتہائی قابل احترام محترم جناب حافظ محمد عثمان صاحب حافظہ اللہ تعالی دیگر دوست احباب رب العالمین سبنا دی محنت محبت ذوق شوق اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے حافظ محمد عمر صاحب حافظہ اللہ تعالی اور دیگر حضرات رات دا کافی سرا حصہ بیت چکا ہے نماز عشاء تو فوراً بعد نام
ملک دے نامور علماء خطباء اور شیوخ اپنی اپنی باری اندر انتہائی شاندار گفتگو فرما چکے نے. توجہ میری طرف رہے حضرات, میں بھی کوشش کراں گا کہ منٹاں والی گفتگو ہوئے. اللہ پاک میری تو صحباب سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. آمین. پھر اچھی کہو. حضرات, امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حجت الوداع تو بعد مدینے پہنچ کے ایک شاندار خطبہ ارشاد فرمایا. صحیح مسلم دے حوالے نا آپ نے فرمایا, لوگو دو چیزاں نو مضبوطی نال تھامے رکھنا, کتاب اللہ اور میرے اہل بیت. کتاب اللہ اللہ دا قرآن مضبوطی نال تھامے رکھنا, عمل کردے رہے اجے. اور پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, میرے اہل بیت. اور تین مرتبہ اے جملے دہرائے کہ لوگو خدا را میں اہل بیت دے متعلق تہانوں رب کل ڈرا رہا ہاں, خوف خدا دلا رہا ہاں. میرے اہل بیت نال محبت کردے رہا جے, پیار کردے رہنا, ادب و احترام عزت اور توقیر کردے رہنا. حضرات, اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے. اہل بیت نال پیار ایمان دا معیار ہے. سب تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں ازواج مطہرات آپ دی اہل بیت. حضرات, بیویاں پہلے ہوندیاں نے, اولاد بعد اندر. پھر سیدہ فاطمہ رضی اللہ تعالی, بلکہ نبی پاک دیاں چوہوں بیٹیاں اور جنہ دی اولاد ساری اہل بیت ہے, سیدہ فاطمہ, حضرت علی پاک آپ دی آل, حضرت عقیل, سیدنا جعفر رضی اللہ تعالی, اے سارے آپ دے اہل بیت, بنو حاشم. یاد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنہ تے صدقہ حرام قرار دیتا ہے, اینج سمجھو او بھی آپ دے اہل بیت نے. انہ دی عصمت, انہ دی شان اور انہ دے مقام دے متعلق رب العالمین نے فرمایا کہ لوگو اہل بیت نو اللہ پاک نے پاک کر دیتا ہے, فسق و فجور پلیدگی نو دور کر کے انہ نو پاک کر دیتا ہے. توجہ میری طرف رہے. اہل بیت, بالخصوص اہل بیت دے شہزادے سیدنا حسن رضی اللہ تعالی عنہ, سیدنا حسین پاک رضی اللہ تعالی عنہ, حسنین کریمین اور صحابہ دا حسنین کریمین نل پیار, اس حوالے نال کو چند باتاں عرض کرنا چاہنا. دل جمی نال پیار محبت نہ بو. امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, پروانےوں میرے اہل بیت اور بالخصوص حسن و حسین نال پیار کر دے رہے اجے رضی اللہ تعالی عنہما. اور نبی پاک دے صحابی آپ دے پروانے حضرات, مقام صحابیت اور درجہ صحابہ دا اون دے بھی کیا کہنے نے. ادھر میری طرف ویکھے اجے, جڑا حالت ایمان اندر امام کائنات نو ویکھ لے, اللہ پاک اوندے تے جہنم دی اگ نو حرام کر دیندا ہے. اور صحیح مسلم اندر جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ویکھن والے نو ویکھ لے, اللہ پاک اوندے تے بھی جہنم دی اگ نو حرام کر دیندا ہے. اور حضرات, صحابہ کون نے؟ امام کائنات نے فرمایا, میری امت دا بعد وچان والا بندہ ایک احد پہاڑ جتنا سونا اللہ پاک دے راہ اندر خرچ کرے, 11-12-13-13 کلومیٹر دا لمبا چوڑا پہاڑ, پتھراں دا ذخیرہ. امام کائنات نے فرمایا, میری امت دا بعد وچان والا بندہ احد پہاڑ جتنا سونا اللہ پاک دے راہ اندر خرچ کرے, میرا چھوٹا جہا دنا جہا صحابی مٹھی پر جون لے کے رب دے راہ اندر نکلے اور خرچ کر دے وے. لوگو خدا دی قسم,
اللہ پاک نو صحابی دے مٹھی بھر جوں احد پہاڑ دے سونے نالوں زیادہ عزیز اور زیادہ محبوب نے. وجہ کیے مقام صحابیت صحابہ دی عصمت ہے انہاں دا درجہ اور مقام ہے. قرآن پتہ کی آندا ہے انہاں لوکاں دے متعلق فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اللہ پاک انہاں نال راضی. اے اللہ پاک تے راضی نے صبح و شام اللہ پاک دی خوشنودی حاصل کرن والے. اللہ پاک نے انہاں نوں رضا مندی دے سرٹیفکیٹ دتے نے. ادھر میری طرف ویکھیا جے قرآن اندر رضی اللہ عنہم ورضوا عن اور قرآن دا اگلا حصہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. لوگو امام کائنات دے یار گور نے قرآن دا فلاں ایتھے آندیو فلاں فلاں دی جماعت فلاں فلاں دی جماعت. امام کائنات دے جتنے یار نے قرآن آندا ہے اولائک حزب اللہ صحابہ نبی پاک دے یار عرش والے رحمان دی جماعت. اور قرآن ان لوگاں دے متعلق کہہ رہے ہیں فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینهم تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. قرآن آندا ہے نبی پاک دے یار آپس اندر نرم گو محبت کرنے والے کفر دے مقابلے اندر سخت نے. اور کون لوگ نے یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ پاک دی خوشنودی حاصل کرنے والے اللہ پاک دی رضا مندی حاصل کرنے والے. اور قرآن آندا ہے لوگو انہاں دے ایمان اللہ پاک نے معیار بنایا فَإِنَ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. قرآن دا لوگو کامیابی جاندے ہو کامرانی جاندے ہو اونج ایمان لے گیا ہو جویں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار ایمان لے گیا ہے نے. ابو بکر عمر عثمان علی دیگر پیغمبر دے یار حضرات جس طرح نبی پاک دے ساتھی ایمان لے کے آئے صحابہ اونج دا ایمان لے کے آؤ دنیا آخرت اندر کامیابی عزت مل جائے گی. حضرات ایک جاگ دے نہیں پہ ذرا محبت نہ جاگ کے محبت نہ پیار نہ ایک بری کہو گا سبحان اللہ پھر کہہ دیو سبحان اللہ. تھکنا تے میں نو چاہی دا ہے جڑا صبح 11 وجہ تو نکلے حضرات لمبا پینڈا اتنا سفر تیہ کر کے پھر عشاء تو بعد دا تو اڑے سامنے سٹیج دے بیٹھا تے رات دا ادھا عشاء پونی رات گزر گئی ہے اے تے پائیاں دی محبت ہے نا. چلو اللہ پاک انہاں دا پیار قبول فرمائے ذرا تساں جاگ کے ایک واری پھر کہو نا سبحان اللہ. ذرا سجی بان کھڑی کرو میں نو پتا لگے تو ساں جاگ دیو کو دو چار گزارشات کرنا چاہنا. حضرات گزارشات تو پہلے میرا جی کرتا ہے میں تو انو تھوڑا جا کرانٹ لالوان پہلے جگا لوان پھر کچھ نہ کچھ سنا لوان. ایدھر میری طرف ایکھے آجے محبت نہ ذرا جاگ کے سنو ربا تیرا نبی نال پیار ویکھے آ سب نالوں سونا تیرا یار ویکھے آ. ذرا سجی بان کھڑی کر کے کو سبحان اللہ.
ਹੁਣ ਮੈਨੂੰ ਡਬਲ ਕੰਮ ਕਰਨਾ ਪੈਣਾ, ਇੱਕ ਤੁਹਾਨੂੰ ਜਗਾਉਣਾ ਵੀ ਪੈਣਾ ਹੈ ਤੇ ਕੁਝ ਨਾ ਕੁਝ ਸੁਣਾਉਣਾ ਵੀ ਪੈਣਾ ਹੈ। ਇਧਰ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਵੇਖੋ ਔਰ ਗੱਲ ਸੁਣੋ, ਰੱਬਾ ਤੇਰਾ ਨਬੀ ਨਾਲ ਪਿਆਰ ਵੇਖਿਆ, ਸਭ ਨਾਲੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰਾ ਯਾਰ ਵੇਖਿਆ, ਸਭ ਨਾਲੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰਾ ਯਾਰ ਵੇਖਿਆ, ਜ਼ਿਕਰ ਕੀ ਕਰਾਂ ਉਹਦੇ ਹੁਸਨੋ ਜਮਾਲ ਦਾ, ਜੱਗ ਤੇ ਨਿਸ਼ਾਨੀ ਕੋਈ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਦਾ। ਉਹ ਪਿਛਲੇ ਭਰਾ ਵੀ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਫਿਰ ਕਹਿ ਦਿਓ, ਨਹੀਂ ਤੇ ਜਲਸਾ ਮੁੱਢੂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਣਾ ਜੇ ਕਹਿ ਦਿਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਮੌਲਾਨਾ ਅਸ਼ਰਫ ਰਬਾਨੀ ਸਾਹਿਬ, ਉਹ ਮੀਆਂ ਬੀਵੀ ਦੋ ਲੜ ਪਏ ਆਪਸ ਅੰਦਰ, ਮੀਆਂ ਬੀਵੀ ਆਪਸ ਅੰਦਰ ਲੜ ਪਏ, ਕੋਈ ਇੱਲਤ ਕੀਤੀ ਹੋਣੀ ਬੁੜੀ ਨੇ, ਉਹਨੇ ਚੁੱਕਿਆ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੱਖ ਲਿਆ ਧੌਣ ਤੇ ਗੋਡਾ, ਆਂਦਾ ਹੁਣ ਦੱਸ ਬੱਚੀਏ, ਹੈਂ ਧੌਣ ਤੇ ਗੋਡਾ ਰੱਖਿਆ ਤੇ ਬੀਵੀ ਨੂੰ ਆਂਦਾ ਬੱਚੀਏ ਬੇਟੀਏ ਪੁੱਤਰ ਹੁਣ ਦੱਸ, ਉਹ ਮੂੰਹ ਅਚਾਨਕ ਨਿਕਲ ਗਿਆ, ਆਂਦਾ ਹੁਣ ਦੱਸ। ਆਂਡੀਆਂ ਗਵਾਂਢੀਆਂ ਸੁਣਿਆ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਸਾਈ ਤੇਰਾ ਨਿਕਾਹ ਵੱਤ ਤਰੁੱਟ ਗਿਆ, ਆਂਦਾ ਨਿਕਾਹ ਕਿਵੇਂ ਟੁੱਟ ਗਿਆ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਤੂੰ ਬੀਵੀ ਨੂੰ ਬੇਟੀ ਕਹਿ ਦਿੱਤਾ, ਪੁੱਤਰ ਕਹਿ ਦਿੱਤਾ, ਬੱਚੀ ਕਹਿ ਦਿੱਤਾ, ਨਿਕਾਹ ਟੁੱਟ ਗਿਆ, ਇਹ ਤੇਰੇ ਤੇ ਹਰਾਮ ਹੈ। ਆਂਦਾ ਬੱਚੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਨੇ, ਉਹਨੇ ਕਿਹਾ, ਆਂਦਾ ਮੇਰੇ ਤੇ ਅਚਾਨਕ ਮੂੰਹ ਚੋਂ ਨਿਕਲਿਆ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਭਾਵੇਂ ਨਿਕਲ ਗਿਆ ਇਹ ਨਿਕਾਹ ਟੁੱਟ ਗਿਆ। ਆਂਦਾ ਹੁਣ ਮੌਲਵੀਆਂ ਕੋਲ ਮਸਲੇ ਪੁੱਛੀਏ, ਉਹ ਫਤਵਾ ਲੈਣ ਲਈ ਮੌਲਾਨਾ ਅਸ਼ਰਫ ਰਬਾਨੀ ਸਾਹਿਬ ਕੋਲ ਆ ਗਿਆ, ਵੀ ਹਜ਼ਰਤ ਜੀ ਕੋਈ ਫਤਵਾ ਦਿਓ, ਅਚਾਨਕ ਮੂੰਹੋਂ ਬੀਵੀ ਨੂੰ ਬੇਟੀ ਨਿਕਲ ਗਿਆ, ਧੀ ਕਹਿ ਦਿੱਤਾ, ਬੱਚੀ ਕਹਿ ਦਿੱਤਾ, ਹੁਣ ਕੀ ਬਣੇਗਾ। ਉਹ ਆਂਦਾ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, 28ਵਾਂ ਪਾਰਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦਾ ਕੁਰਾਨ, ਕੁਰਾਨ ਆਂਦਾ ਲੋਗੋ ਅਗਰ ਇੰਜ ਦਾ ਮਾਮਲਾ ਬਣ ਜਾਏ, ਤਿੰਨ ਕਫਾਰੇ ਵਾਸਤੇ ਤਿੰਨ ਅਮਲ ਨੇ, ਇੱਕ ਕਰ ਲਓ ਕਫਾਰਾ ਅਦਾ ਹੋ ਜਾਏਗਾ, ਤੇਰੀ ਬੀਵੀ ਤੇਰੇ ਤੇ ਜਾਇਜ਼ ਹੋ ਜਾਏਗੀ, ਹਲਾਲ ਹੋ ਜਾਏਗੀ। ਪਹਿਲਾ ਅਮਲ ਕਿ 2 ਮਹੀਨਿਆਂ ਦੇ ਲਗਾਤਾਰ ਰੋਜ਼ੇ ਰੱਖ ਲੈ, 2 ਮਹੀਨਿਆਂ ਦੇ ਰੋਜ਼ੇ। ਉਹ ਆਂਦਾ ਮੈਂ ਕਦੇ ਫਰਜ਼ੀ ਨਹੀਂ ਰੱਖੇ, ਤੇ ਨਫਲੀ ਕਿੱਥੋਂ ਰੱਖਣੇ ਨੇ, ਜੇ ਇੱਕ ਰਾਜ ਭੁੱਲ ਜਾਓ ਛੁੱਟ ਜਾਏ ਤੇ ਕੰਮ ਦੁਬਾਰਾ ਮੁੱਢੂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦਾ। ਆਂਦਾ ਮੌਲਵੀ ਜੀ ਰੋਜ਼ੇ ਬੜੇ ਔਖੇ, ਮੈਂ ਰੋਜ਼ੇ ਨਹੀਂ ਰੱਖ ਸਕਦਾ। ਫਰਮਾਇਆ ਚੱਲ ਦੂਜਾ ਅਮਲ, ਕੋਈ ਗਰਦਨ ਆਜ਼ਾਦ ਕਰ ਦੇ, ਗੁਲਾਮ ਆਜ਼ਾਦ ਕਰ ਦੇ। ਆਂਦਾ ਇਹ ਕੰਮ ਵੀ ਔਖਾ, ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਤੋਂ ਸਿਸਟਮ ਵੀ ਨਹੀਂ ਰਿਹਾ। ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਆਂਦੇ ਨੇ, ਫਿਰ ਕੁਰਾਨ ਨੇ ਕਿਹਾ 60 ਮਸਕੀਨਾਂ ਨੂੰ ਖਾਣਾ ਖਿਲਾ ਦੇ, ਕਿੰਨੇ ਮਸਕੀਨਾਂ ਨੂੰ ਬੋਲੋ, 60 ਬੰਦਿਆਂ ਨੂੰ, 60 ਮਸਕੀਨਾਂ ਨੂੰ ਖਾਣਾ ਖਿਲਾ ਦੇ, ਤੇਰਾ ਕਫਾਰਾ ਅਦਾ ਹੋ ਜਾਏਗਾ, ਬੀਵੀ ਤੇਰੇ ਤੇ ਹਲਾਲ, ਝੁੱਗਾ ਤੇਰਾ ਵਸ ਜਾਏਗਾ, ਘਰ ਵਸ ਜਾਏਗਾ, ਅਗਰ 60 ਨੂੰ ਖਾਣਾ ਖਿਲਾ ਦੇ। ਆਂਦਾ ਇਹ ਗੱਲ ਕੋਈ ਸਮਝ ਆਉਂਦੀ ਹੈ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਸੌਖਾ ਕੰਮ ਹੈ, ਚਲੋ ਇਹ ਕੰਮ ਕਰ ਲੈਨੇ। ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਗਿਆ, ਉਹਨੇ 60 ਬੰਦਿਆਂ ਦਾ ਅਨਾਜ ਲਿਆ, 60 ਬੰਦਿਆਂ ਵਾਸਤੇ ਖਾਣਾ ਲਿਆ, ਤੇ ਘਰੇ ਜਾ ਕੇ ਬੀਵੀ ਨੂੰ ਆਂਦਾ, ਨੀ ਕਰਮਾਂ ਵਾਲੀ ਏ ਹਜ਼ਰਤ ਜੀ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੇ, ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਨੇ ਫਤਵਾ ਦਿੱਤਾ ਹੈ ਕਿ ਅਗਰ ਝੁੱਗਾ ਵਸਾਉਣਾ, ਤੁਸਾਂ ਘਰ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਚਲਾਉਣਾ, ਮੀਆਂ ਬੀਵੀ ਇੱਕ ਤਰੀਕੇ ਨਾਲ ਹਲਾਲ ਇੱਕ ਦੂਜੇ ਤੇ ਹੋ ਸਕਦੇ ਨੇ, ਇਹ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬਾਲਾਂ ਦੇ ਮੂੰਹ ਨੂੰ ਵੇਖ ਲੈ, 60 ਮਸਕੀਨਾਂ ਨੂੰ ਖਾਣਾ ਖਿਲਾ ਦੇਈਏ ਤੇ ਉਹ ਕਫਾਰਾ ਅਦਾ ਹੋ ਜਾਏਗਾ, ਜਿਹੜੀ ਗੱਲ ਮੇਰੇ ਮੂੰਹੋਂ ਨਿਕਲ ਗਈ ਸੀ। ਬੀਵੀ ਕਹਿੰਦੀ ਚਲੋ ਜਾਨ ਤੇ ਛੁਡਾਉਣੀ ਹੈ ਕਿਵੇਂ ਨਾ ਕਿਵੇਂ, ਚਲੋ 60 ਦਾ ਖਾਣਾ ਮੈਂ ਤਿਆਰ ਕਰਨੀ ਹੈ। ਹਜ਼ਰਾ ਸਾਲਣ ਪਕਾਇਆ ਉਹਨੇ, 60 ਦਾ ਪਕਾਉਣਾ ਕਿਹੜਾ ਸੌਖਾ, ਤੇ ਰੋਟੀਆਂ ਦਾ ਟਾਈਮ ਆਇਆ, ਤੰਦੂਰ ਧੁੱਪੇ ਲੱਗਾ। ਹਜ਼ਰਾਤ ਗੌਰ ਕਰਨਾ, ਉਧਰੋਂ ਬੀਬੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਆਪ ਬੜੀਆਂ ਤੱਤੀਆਂ ਨੇ, ਦਿਨ ਬੜਾ ਤੱਤਾ, ਫਿਰ ਉਹ ਤੰਦੂਰ ਵੀ ਅੱਗ ਬਖੇਰਦਾ ਪਿਆ, ਕੋਈ 10 ਕੁ ਬੰਦਿਆਂ ਦੀ ਰੋਟੀ ਪੱਕੀ ਨਾ। ਆਖਰਕਾਰ ਗਰਮੀ ਨੇ ਸਤਾਇਆ, ਆਂਦੀ ਵੇ ਤੇਰਾ ਕੱਖ ਨਾ ਰਹੇ, ਵੇ ਉੱਲੂ ਦੇ ਆ ਪੱਠਿਆ, ਤੇਰਾ ਖਾਨਾ ਖਰਾਬ ਹੋਏ, ਕਿਹੜੇ ਸਿਆਪਿਆਂ 'ਚ ਮੈਨੂੰ ਪਾ ਦਿੱਤਾ, ਇਹ ਜ਼ਬਾਨ ਤੂੰ ਚਲਾਈ, ਰੋਟੀਆਂ ਮੈਨੂੰ, ਸਿਆਪੇ 'ਚ ਮੈਂ ਫਸ ਗਈ। ਉਹਨੇ ਸਮਝਿਆ ਚਲੋ ਝੁੱਗਾ ਤੇ ਵਸਾਉਣਾ ਹੀ ਹੈ, ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਸਬਰ, ਉਹ ਸਬਰ ਕਰਕੇ ਬੈਠਾ ਰਿਹਾ। ਇਹਨੇ 2-4 ਰੋਟੀਆਂ ਹੋਰ ਪਕਾਈ, ਆਂਦੀ ਇਹ ਵੇ ਤੇਰਾ ਕੱਖ ਨਾ ਰਹੇ, ਤੈਨੂੰ ਬਿਜਲੀ ਨਹੀਂ ਲੱਗਦੀ, ਲੋਕਾਂ ਦੇ ਮਰਦੇ ਨੇ, ਤੂੰ ਮਰਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਉਹ ਫਿਰ ਚੁੱਪ ਕੀਤਾ ਰਿਹਾ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਨਿਜ਼ਾਮ ਘਰ ਦਾ ਚਲਾਉਣਾ, ਚਲੋ ਗਰਮੀ ਲੱਗ ਰਹੀ, ਇਹਨੂੰ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਾਤ 20 ਕੁ ਬੰਦਿਆਂ ਦੀ ਰੋਟੀ ਪੱਕੀ, ਤੇ ਫਿਰ ਬੋਲ ਕੇ ਆਂਦੀ ਇਹ ਬੇਵਾ ਗੂਫਾ, ਵੇ ਨਕੰਮਿਆ ਉੱਲੂ ਦੇ ਆ ਪੱਠਿਆ, ਤੇਰਾ ਕੱਖ ਨਾ ਰਹੇ, ਤੂੰ ਮੈਨੂੰ
ਮੈਨੂੰ ਗਰਮੀ ਚ ਸਿਆਪੇ ਚ ਪਾ ਦਿੱਤਾ। ਉਹਨੇ ਜਦੋਂ ਵਾਵਾ ਕੋ ਜ਼ਬਾਨ ਚਲਾਈ ਉਹ ਬੰਦੇ ਦੇ ਸਬਰ ਦੇ ਬੰਦ ਟੁੱਟ ਗਏ, ਸਬਰ ਦੇ ਬੰਦ ਟੁੱਟ ਗਏ। ਤੇ ਆਂਦਾ ਬਕਵਾਸ ਬੰਦ ਕਰ ਉੱਲੂ ਦੀਏ ਪੱਠੀਏ, ਨਾ ਪਹਿਲਾਂ ਪਿਓ ਨਾਲ ਪੰਗਾ ਲਵੇ ਅਤੇ ਨਾ ਕੁੱਟ ਖਾਵੇ, ਨਾ ਆਪਣੇ ਪਿਓ ਨਾਲ ਪਹਿਲਾਂ ਪੰਗਾ ਲਵੇ ਆ, ਨਾ ਇੰਨੀ ਮੁਸੀਬਤ ਨੂੰ ਆਵੇ ਆ। ਉਹ ਗਵਾਂਢੀ ਫਿਰ ਦੌੜ ਕੇ ਆਏ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਸਾਈ 60 ਅਗਲੇ ਨਹੀਂ ਪੂਰੇ ਹੋਏ, 60 ਤੈਨੂੰ ਹੋਰ ਪੈ ਗਏ ਨੇ, ਤੁਸੀਂ ਨਾਣਾ ਬੋਲੇ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਲਸਾ ਮੁੱਢੂ ਸ਼ੁਰੂ ਦੁਬਾਰਾ ਫਿਰ ਹੋ ਜਾਣਾ ਜੇ। ਮੈਨੂੰ ਭਾਈ ਫੋਨ ਕਰ ਰਹੇ ਨੇ ਜਲਦੀ ਜਲਦੀ ਤੁਹਾਡਾ ਬਿਆਨ, ਮੈਂ ਕਿਹਾ ਮੇਰਾ ਬਿਆਨ ਮੈਂ ਤੇ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਨੂੰ ਬੜੀ ਦੇਰ ਦਾ ਤਿਆਰ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਮੌਲਾਨਾ ਅਸ਼ਰਫ ਰਬਾਨੀ ਸਾਹਿਬ ਕੋਈ ਹੁਕਮ ਕਰਨਗੇ ਤਾਂ ਫਿਰ ਹੀ। ਹਜ਼ਰਾਤ ਇੱਕ ਵਾਰੀ ਜਾ ਕੇ ਕਹੋ ਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਹੁਣ ਮੈਂ ਉਮੀਦ ਰੱਖਣਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਸੀਂ ਜਾਗੋਗੇ, ਜ਼ਰਾ ਦੋਨੋਂ ਬਾਜ਼ੂ ਖੜੇ ਕਰੋ ਫਿਰ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਰੱਬਾ ਤੇਰਾ ਨਬੀ ਨਾਲ ਪਿਆਰ ਵੇਖਿਆ, ਸਭ ਨਾਲੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰਾ ਯਾਰ ਵੇਖਿਆ, ਸਭ ਨਾਲੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰਾ ਯਾਰ ਵੇਖਿਆ। ਜ਼ਿਕਰ ਕੀ ਕਰਾਂ ਆਉਂਦੇ ਹੁਸਨ ਓ ਜਮਾਲ ਦਾ, ਜੱਗ ਤੇ ਨੀ ਕੋਈ, ਜੱਗ ਤੇ ਨਿਸ਼ਾਨੀ ਕੋਈ, ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਦਾ, ਜੱਗ ਸਾਰਾ ਆਉਂਦਾ ਤਾਬੇਦਾਰ ਵੇਖਿਆ, ਜੱਗ ਸਾਰਾ ਆਉਂਦਾ ਤਾਬੇਦਾਰ ਵੇਖਿਆ। ਰੱਬਾ ਤੇਰਾ ਨਬੀ ਨਾਲ ਪਿਆਰ ਵੇਖਿਆ, ਰੱਬਾ ਤੇਰਾ ਨਬੀ ਨਾਲ ਪਿਆਰ ਵੇਖਿਆ, ਰੱਬਾ ਤੇਰਾ ਨਬੀ ਨਾਲ ਪਿਆਰ ਵੇਖਿਆ, ਸਭ ਨਾਲੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰਾ ਯਾਰ ਵੇਖਿਆ। ਹਜ਼ਰਾਤ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਬੜਾ ਕਮਾਲ, ਇੱਧਰ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖੋ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ਾਟ ਲੱਗੇ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਅਗਲੇ ਜੁਮਲੇ ਅੰਦਰ ਨਿਰਾ ਕਰੰਟ ਜੇ ਇਧਰ ਵੇਖਿਆ ਜੇ। ਅੰਮੀ ਆਇਸ਼ਾ ਦਾ ਹੁਜਰਾ ਤੇ ਜੰਨਤ ਦਾ ਟੁਕੜਾ, ਅੰਮਾ ਆਇਸ਼ਾ ਦਾ ਹੁਜਰਾ ਤੇ ਜੰਨਤ ਦਾ ਟੁਕੜਾ, ਉਸ ਟੁਕੜੇ ਵਿੱਚ ਵਸੋਹਾ ਵਾਲਾ ਮੁਖੜਾ। ਅੰਮੀ ਆਇਸ਼ਾ ਦਾ ਹੁਜਰਾ ਤੇ ਜੰਨਤ ਦਾ ਟੁਕੜਾ, ਅੰਮਾ ਆਇਸ਼ਾ ਦਾ ਹੁਜਰਾ ਤੇ ਜੰਨਤ ਦਾ ਟੁਕੜਾ, ਉਸ ਟੁਕੜੇ ਵਿੱਚ ਵਸੋਹਾ ਵਾਲਾ ਮੁਖੜਾ, ਯਾਰਾਂ ਨਾਲ ਸੁੱਤਾ ਉੱਥੇ ਯਾਰ ਵੇਖਿਆ, ਯਾਰਾਂ ਨਾਲ ਸੁੱਤਾ ਉੱਥੇ ਯਾਰ ਵੇਖਿਆ। ਰੱਬਾ ਤੇਰਾ ਨਬੀ ਨਾਲ ਪਿਆਰ ਵੇਖਿਆ, ਰੱਬਾ ਤੇਰਾ ਨਬੀ ਨਾਲ ਪਿਆਰ ਵੇਖਿਆ, ਸਭ ਨਾਲੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰਾ ਯਾਰ ਵੇਖਿਆ। ਸੰਗ ਦਿਲ ਕੋਲ ਆ ਕੇ ਦਿਲ ਹਾਰ ਬੈਠੇ ਹਨ, ਦਿਲੋਂ ਮਜਬੂਰ ਹੋ ਕੇ ਦਿਲ ਵਾਰ ਬੈਠੇ ਹਨ, ਅੱਗੇ ਉੱਤੇ ਚੱਲਦਾ ਬਿਲਾਲ ਵੇਖਿਆ, ਜਿਹੋ ਜਿਹਾ ਆਮੀਨਾ ਦਾ ਲਾਲ ਵੇਖਿਆ। ਰੱਬਾ ਤੇਰਾ ਨਬੀ ਨਾਲ ਪਿਆਰ ਵੇਖਿਆ, ਸਭ ਨਾਲੋਂ ਸੋਹਣਾ ਤੇਰਾ ਯਾਰ ਵੇਖਿਆ। ਹਜ਼ਰਾਤ ਮੈਂ ਜਿਹੜੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਕੁਰਾਨ ਦਾ ਯਬ ਤਊ ਨਾ ਫਸਲ ਮਿਨ ਅੱਲਾਹੇ ਵਰਸਵਾਨਾ। ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਯਾਰ ਹਰ ਵੇਲੇ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਰਜ਼ਾ ਮੰਦੀ ਖੁਸ਼ਨੂਦੀ ਹਾਸਲ ਕਰਨ ਵਾਲੇ। ਹਜ਼ਰਾਤ ਇੱਧਰ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖਿਆ ਜੇ, ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਯਾਰਾਂ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਹੋ ਰਿਹਾ, ਔਰ ਮੈਂ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਯਾਰ ਅਹਿਲੇ ਬੈਤ ਦੇ ਜਵਾਨਾਂ ਨਾਲ ਕਿਵੇਂ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ, ਔਰ ਅਹਿਲੇ ਬੈਤ ਦੇ ਮੁਕਾਮ ਅੰਦਰ ਕੁਰਾਨ ਸੁਣੋ। ਇਨਮਾ ਯੂਰੀਦੁਲਲਾਹ ਲਿਯੁਜ਼ਹਿਬਾ ਅਲਕੁਮੁਰ ਰਿਜਸ
اهل البيت ويطهركم تطهيرا. اللہ پاک نے اہل بیت وچوں پلیدگی نو دور کر دیتا، نجاست نو دور کر کے اللہ پاک نے اہل بیت نو پاک کر دیتا. گوجراں والے دیو باسیو اہل بیت دیاں بیبیاں وی پاک، اہل بیت دے بابے وی پاک، اہل بیت دے جوان وی پاک، اہل بیت دے بچے وی پاک نے. میں بالخصوص حسنین کریمین دا تذکرہ کراں. کون حسن و حسین؟ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن گلی اندر جا رہے نے، یالہ بن مرہ بیان کر دے نے، آندے نے امام کائنات نے گلی اندر ویکھیا حسنین کریمین کھیل دے نے پے. او نوجوانوں بابیو رب دا واسطہ ادھر ویکھو، اہل بیت نہ محبت کرنے والو، اہل اطہار نہ محبت کرنے والو، ذرا جنتی نواباں دا تذکرہ سنو، جنتی شہزادیاں دی گل سنیا جے. امام کائنات گلی اندر بہ جاندے نے، نبی پاک دے ساتھی بیان کردے نے لوکو، حضرت حسین پاک گلی اندر اچھلنا شروع کر دیندے نے، نانے پاک نو ویکھ کے خوشی اندر اچھلدے نے پے. اچھلدیاں اچھلدیاں نانے کول آئے، امام کائنات نے حسین پاک نو پھڑیا، سینے لا لیا، ایک ہاتھ تھوڑی تے رکھیا، ایک ہاتھ گدی تے رکھیا. نبی پاک نے اپنے نواسے دے ہونٹاں تے ہونٹ رکھ کے چمنا شروع کر دیتا. خدا دی قسم نانا بی بے مثال، حضرات نواسے بی بے مثال نے. آقا فرماندے نے لوگو حسین میرے وچوں، میں حسین وچوں، جڑا اندے نال پیار کردا ہے اللہ پاک اوندے نال محبت کردا. اور ایک روایت اندر آندا ہے، میرے تیرے مرشد پاک نے فرمایا، اللہ اے میرے اللہ، جڑا بندہ حسن و حسین نال پیار کردا ہے اللہ تو اس بندے نو اپنا محبوب بنا لے. حضرات امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے، اے نواسیاں وچوں ایک بہترین نواسا، اور اے حسن و حسین میرے پھل نے، جویں ایتھے کلی دا پھل، گلاب دا پھل. آقا فرمان دینے حسن و حسین میرے دنیا دے پھل نے، اے جنت دے پھل نے، میں انہاں نوں سنگنا وا، مینوں راحت محسوس ہوندی اے، سکون آ جاندا ہے. حضرات کیسا پیار نانے پاک نو، خدا دی قسم نانے نوں بھی، نواسیاں نال پیار، امام کائنات دے یاراں نوں بھی، حضرت ابوبکر صدیق نوں بھی پیار. ایک دن عصر دی نماز پڑھ کے باہر نکلے، حسن پاک گلی اندر کھیل دینے پے، سیدنا صدیق اکبر آکھو رضی اللہ تعالیٰ نوں، بولو بولو رضی اللہ، بولو. نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد حضرت ابوبکر دی اہل بیت نہ پیار دی محبت دی دلیل پیش کرنا چاہنا. حضرات افضل بشر بعد الانبیاء، نبیاں تو بعد اس کائنات اندر افضل ترین ہستی تو ابو بکر دی، قرآن اندر من النبیین و صدیقین، پہلا نمبر نبی پاک دا، دوجا صدیق دا. ایتھے میرے جذبات بے قابو نے، مدنی اندے بعد راہبر صدیق من نپوسی، مدنی اندے بعد راہبر صدیق من نہ پوسی، آقا دا یار غار، آقا دا یار غار، تسلیم کرنا پوسی، مدنی دے بعد راہب صدیق من نہ پوسی، جس دی ادا وندا قرآن بھی گواہے، جس دی ادا وندا قرآن بھی گواہے، جس ہر تھان کیتی سونے دے نال وفا، سونے دا سونا دل بھر، سونے دا سونا دل بھر، اے یقین کرنا پوسی،
مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی. رضی اللہ تعالیٰ نو ابو بکر مسجد چ باہر نکلے امیاں عصر دی نماز پڑھ کے نکلے حضرت حسن پاک کھیل دینے پہ ابو بکر نے موڈیاں تے چکیا نالے منہ چومیا نالے فرماندے نے خدا دی قسم سیدنا صدیق نے فرمایا اس میرے بیٹے حسن دی شکل اپنے نانا پاک محمد نال بہت ہی ملدی ہے اپنے بابے علی نال نہیں بلکہ محمد پاک نال ملدی جلدی. حضرت ابو بکر نے کندھیاں تے چکیا موڈیاں تے چکیا ہویا حضرت حسنین نال پیار خدا دی قسم نبی پاک دے سارے یار کردے نے اہل بیت دی محبت ایمان دا حصہ اور خدا دی قسم جڑا اہل بیت نال پیار نہیں کردا محبت نہیں کردا ادب و احترام نہیں کردا اون دا اسلام نال ایمان نال کوئی تعلق کوئی نہیں. اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے غور کرنا توجہ فرمانا. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے کون نے جنتی نواب جنتی پھل جنتی نوجوانوں دے سردار. مرشد پاک نے فرمایا جنت دے بوڑیاں دے سردار ابو بکر و عمر ہون گے جنتی نوجوانوں دے سردار حسن و حسین ہون گے رضی اللہ تعالی عنہما. اسامہ بن زید بیان کرتے ہیں عشاء دی نماز پڑھ کے فارغ ہوئے آندا میں جا کے نبی پاک دا دروازہ کھٹکھٹایا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم کروں باہر نکل کے آئے امام کائنات نے انج چادر اپنے ہتھاں تے اوڑھی ہے. اسامہ بن زید آندے نے سونیا اے چادر دے نیچے کی ہے ہتھاں تے کی ہے اے کی چیز چادر دے نیچے. امام کائنات نے سجا پلو چکیا سجی بات خدا دی قسم جناب حسن پاک بیٹھے نے رضی اللہ تعالیٰ نو اور کھبی بات جناب حسین پاک بیٹھے نے آقا نالے چمی جاندے نے نالے فرمائی جاندے نے اے میرے بھولنے اے نانو وینا وان سنگنا وان میں نو چین آ جاندہ ہے آرام آ جاندہ ہے سکون آ جاندہ ہے. حضرات نواسے بھی بے مثال نواسے آندہ نانا بھی بھولو نانا بھی بے مثال نواسے بھی بے مثال پھر کہنا پوے گا حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال. ذرا جاگو ایک وری سجی بان کھڑی کر کے کہو سبحان اللہ جے سننا چاہتے ہو پھر کہو سبحان اللہ. حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال. رب نے نبی دا شان ودایا فلکاں تے اپنے کول بلایا فلکاں تے اپنے کول بلایا فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثال فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال. علم نشرہ دے سینے والا ملیا نبی جو مدینے والا پھر کہہ دیو علم نشرہ دے سینے والا ملیا نبی جو مدینے والا ملیا نبی جو مدینے والا قسم خدا دی اس خزانے دی نہیں ملدی مثال قسم خدا دی اس خزانے دی نہیں ملدی مثال حسن و حسین
ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਂ ਦੀ ਨਹੀਂ ਮਿਲਦੀ ਮਿਸਾਲ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਘਰਾਣੇ ਦੀ ਨਹੀਂ ਮਿਲਦੀ ਮਿਸਾਲ। ਦੁਸ਼ਮਣ ਸੀ ਇੱਕ ਬੁੱਢੜੀ ਮਾਈ, ਦੁਸ਼ਮਣ ਸੀ ਇੱਕ ਬੁੱਢੜੀ ਮਾਈ, ਉਸ ਦੀ ਵੀ ਗਠੜੀ ਨਬੀ ਨੇ ਉਠਾਈ, ਉਸ ਦੀ ਵੀ ਗਠੜੀ ਨਬੀ ਨੇ ਉਠਾਈ। ਦੁਸ਼ਮਣ ਦਾ ਬੋਝ ਉਠਾਣੇ ਦੀ, ਦੁਸ਼ਮਣ ਦਾ ਬੋਝ ਉਠਾਣੇ ਦੀ ਨਹੀਂ ਉਹ ਮਿਲਦੀ ਮਿਸਾਲੇ। ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਨਾ ਦੀ ਨਹੀਂ ਉਹ ਮਿਲਦੀ ਮਿਸਾਲੇ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਘਰਾਣੇ ਦੀ ਨਹੀਂ ਉਹ ਮਿਲਦੀ ਮਿਸਾਲੇ। ਹਜ਼ਰਾਤ ਉਧਰ ਇੱਕ ਬੜੀ ਕਮਾਲ ਦਰਜੇ ਦੀ ਰਵਾਇਤ ਸੁਣਾਵਾਂ, ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਬਾਗ ਬਾਗ ਕਰਦੇ ਆ। ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਸ਼ਾ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਫਾਰਗ ਹੋਏ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ 5374 ਹਦੀਸਾਂ ਦਾ ਰਾਵੀ ਹੈ, ਇਮਾਮੁਲ ਮੁਹੱਦਿਸੀਨ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਖਿਡਾਉਂਦਿਆਂ ਖਿਡਾਉਂਦਿਆਂ, ਹਸਨੈਨ ਕਰੀਮੈਨ ਨੂੰ ਖਿਲਾਉਂਦਿਆਂ ਖਿਲਾਉਂਦਿਆਂ ਕਾਫੀ ਦੇਰ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ, ਬੱਦਲ ਬਣ ਗਿਆ ਗੁਜਰਾਂ ਵਾਲੇ ਦੇ ਉਬਾਸੀਓ। ਔਰ ਨੌਜਵਾਨੋ ਬਾਬਿਓ, ਰੱਬ ਦਾ ਵਾਸਤਾ ਇੱਧਰ ਵੇਖੋ, ਅਹਿਲੇ ਬੈਤ ਦੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਅੰਦਰ ਬੜੀ ਕਮਾਲ ਦਰਜੇ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ ਵਾ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਬੱਦਲ ਬਣ ਗਿਆ, ਮੌਸਮ ਖਰਾਬ ਹੋ ਗਿਆ, ਹਸਨੈਨ ਕਰੀਮ ਮੈਨੂੰ ਚੁੱਕ ਲੈ ਮੋਢਿਆਂ ਤੇ ਬਿਠਾ, ਜਾਂ ਇਹਨਾਂ ਦੀ ਅੰਮਾ ਫਾਤਿਮਾ ਬਾਬਾ ਅਲੀ ਪਾਕ ਕੋਲ ਛੱਡਿਆ। ਹਜ਼ਰਾਤ ਇੱਧਰ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖਿਆ, ਜੇ ਬੱਦਲ ਬਣਿਆ ਹੋਇਆ, ਸ਼ਦੀਦ ਮੌਸਮ ਖਰਾਬ ਹੈ। ਸੈਯਦਨਾ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ, ਮੈਂ ਹਸਨੈਨ ਕਰੀਮੈਨ ਨੂੰ ਚੁੱਕਿਆ, ਮੋਢਿਆਂ ਤੇ ਬਿਠਾਇਆ, ਲੈ ਕੇ ਗਲੀ ਬਾਜ਼ਾਰ ਅੰਦਰ ਤੁਰ ਪੈਂਦਾ। ਗਲੀ ਅੰਦਰ ਅੰਧੇਰਾ ਬੜਾ, ਕੁਝ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਗੱਲ ਬੜੀ ਅਖੀਰ ਜੇ ਆਂਦਾ, ਕੁਝ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ। ਅਚਾਨਕ ਆਸਮਾਨੀ ਬਿਜਲੀ ਨੇ ਚਮਕਾਰਾ ਮਾਰਿਆ, ਲੋਕੋ ਇੱਥੇ ਬੱਦਲ ਬਣਿਆ ਹੋਏ, ਆਸਮਾਨੀ ਬਿਜਲੀ ਚਮਕਾਰਾ ਮਾਰੇ, ਲਸ਼ਕਾਰਾ ਮਾਰੇ, ਅੱਧੇ ਸਕਿੰਟ ਲਈ ਜਾਂ ਇੱਕ ਸਕਿੰਟ ਲਈ ਫਿਰ ਗਲੀ ਅੰਦਰ ਦੁਬਾਰਾ ਬਾਜ਼ਾਰ ਅੰਦਰ ਅੰਧੇਰਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਲੇਕਿਨ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ, ਇੱਥੇ ਮਾਹੌਲ ਕੁਛ ਔਰ ਹੀ ਹੈ, ਇੱਧਰ ਗਲੀ ਅੰਦਰ ਅੰਧੇਰਾ, ਅਚਾਨਕ ਆਸਮਾਨੀ ਬਿਜਲੀ ਨੇ ਲਸ਼ਕਾਰਾ ਮਾਰਿਆ, ਇੰਝ ਗਲੀ ਅੰਦਰ ਖੜ ਜਾਂਦੀ ਹੈ, ਬਾਜ਼ਾਰ ਅੰਦਰ ਆਸਮਾਨੀ ਬਿਜਲੀ ਖੜ ਜਾਂਦੀ ਹੈ, ਗਲੀ ਨੂੰ ਰੋਸ਼ਨ ਕਰ ਦਿੱਤਾ। ਹਜ਼ਰਾਤ ਹਰ ਪਾਸੇ ਰੋਸ਼ਨੀ ਫੈਲ ਜਾਂਦੀ ਹੈ। ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਯਾਰ ਬਿਆਨ ਕਰਦਾ ਹੈ, ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਹਸਨੈਨ ਨੂੰ ਮੋਢਿਆਂ ਤੇ ਚੁੱਕਿਆ, ਲੈ ਕੇ ਅਲੀ ਪਾਕ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਚਲਾ ਜਾਣਾ ਵਾ। ਲੋਕੋ ਕਾਬਾ ਦੇ ਰੱਬ ਦੀ ਅਸਮਤ ਨੂੰ ਗਵਾਹ ਬਣਾ ਕੇ ਅੱਖ। ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ, ਜਦ ਤੱਕ ਗਲੀ ਅੰਦਰ ਮੈਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਤੁਰਦਾ ਰਿਹਾ, ਗਲੀ ਅੰਦਰ ਬਰਾਬਰ ਰੋਸ਼ਨੀ ਤੇ ਚੰਨ ਰਿਹਾ, ਉਤਨੀ ਦੇਰ ਤੱਕ ਗਲੀ ਅੰਦਰ ਦੁਬਾਰਾ ਅੰਧੇਰਾ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਜਦ ਤੱਕ ਹਸਨੈਨ ਕਰੀ ਮੈਂ ਆਪਣੀ ਅੰਮਾ ਫਾਤਿਮਾ ਦੇ ਕੋਲ ਨਾ ਪਹੁੰਚੇ। ਹਜ਼ਰਾਤ ਇੱਧਰ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖਿਆ, ਜੇ ਤਵੱਜੋ ਮੇਰੀ ਤਰਫ ਰਹੇ। ਹਜ਼ਰਾਤ ਹਸਨੈਨ ਕਰੀਮੈਨ ਕੌਣ? ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਨਵਾਸੇ ਨੇ। ਇੱਧਰ ਵੇਖੋ, ਇੱਕ ਦਿਨ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਔਰ ਗੌਰ ਕਰਨਾ, ਤਵੱਜੋ ਫਰਮਾਨਾ, ਮੇਰੇ ਆਕਾ ਰਵਾਇਤ ਤਿਰਮਜ਼ੀ ਦੀ ਹੈ, ਨਬੀ ਪਾਕ ਇੱਕ ਦਿਨ ਖੁਤਬਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਰਹੇ, ਖੁਤਬਾ ਜੁਮਾ, ਜੁਮੇ ਦਾ ਦਿਨ, ਲੋਕੋ ਜੁਮਾ ਪੜਾ ਰਹੇ ਨੇ, ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਮਿੰਬਰ ਤੇ ਬੈਠੇ ਨੇ, ਮਿੰਬਰ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ, ਮੇਰੇ ਆਕਾ ਖੁਤਬਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ। ਖੁਤਬਾ ਦਿੰਦਿਆਂ ਦਿੰਦਿਆਂ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਨਜ਼ਰ ਪਈ ਏ ਬਾਹਰ ਮਸਜਿਦ ਦੇ, ਨਬੀ ਦੇ ਸਿਹਨ ਅੰਦਰ ਸੁਰਖ ਰੰਗ ਦੀਆਂ ਲੰਬੀਆਂ ਕਮੀਜ਼ਾਂ ਪਾਈਆਂ ਨੇ। ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਕਰੀਮੈਨ ਮਸਜਿਦ ਦੇ ਨਬੀ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋਏ, ਆਕਾ ਵੇਂਦੇ ਨੇ ਕੁਰਤੇ ਲੰਬੇ ਪਾਏ ਨੇ, ਜੰਨਤੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਜੰਨਤੀ ਨਵਾਬ, ਕਦੀ ਹਸਨ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰ ਜਾਂਦਾ ਏ, ਕਦੀ ਹੁਸੈਨ ਪਾਕ ਜ਼ਮੀਨ ਤੇ ਡਿੱਗ ਜਾਂਦਾ।
ਜਾਂਦਾ ਹੈ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਇਹ ਗੱਲ ਬਰਦਾਸ਼ਤ ਨਾ ਹੋਈ। ਹਸਨੈਨ ਕਰੀਮ ਐਂ ਡਿੱਗਦੇ ਨੇ, ਅਹਿਲੇ ਬੈਤ ਦੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਅਲੀ ਪਾਕ ਦੇ ਬੇਟੇ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਦੇ ਨੂਰੇ ਨਜ਼ਰ ਜਦੋਂ ਮਸਜਿਦ ਦੇ ਸੇਨ ਅੰਦਰ ਡਿੱਗ ਪਏ, ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਨੇ ਖੁਤਬਾ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ, ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਨੇ ਜੁਮਾ ਰੋਕ ਦਿੱਤਾ, ਖੁਤਬਾ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਆਕਾ ਮਿੰਬਰ ਤੋਂ ਨੀਚੇ ਉਤਰੇ ਨੇ, ਆਕਾ ਸਫਾ ਚੀਰਦਿਆਂ ਬਾਹਰ ਚਲੇ ਗਏ। ਵੇਖ ਲੈ ਹਸਨੈਨ ਨਾਲ ਕਿੰਨਾ ਪਿਆਰ, ਕਿਸੇ ਸਿਹਾਬੀ ਨੂੰ ਨਹੀਂ ਕਿਹਾ ਬਾਹਰ ਜਾ ਕੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਚੁੱਕੋ ਨਵਾਸੀਆਂ ਨੂੰ ਸੰਭੋ, ਨਾ ਨਾ, ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਖੁਦ ਮਿੰਬਰ ਤੋਂ ਨੀਚੇ ਉਤਰ ਆਏ ਨੇ, ਸਫਾ ਚੀਰਦਿਆਂ ਬਾਹਰ ਚਲੇ ਗਏ। ਸਹਾਬਾ ਵੇਂਦੇ ਨੇ ਖਲਾਫੇ ਆਦਤ, ਇਹ ਕੀ ਮਾਹੌਲ, ਕਿੱਧਰ ਨਬੀ ਪਾਕ ਜਾ ਰਹੇ ਨੇ? ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਮਸਜਿਦ ਦੇ ਸੇਨ ਅੰਦਰ ਗਏ, ਜਿੱਥੇ ਹਸਨ ਡਿੱਗਿਆ ਪਿਆ ਏ, ਹੁਸੈਨ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰੇ ਪਏ ਨੇ। ਆਕਾ ਨੇ ਹਸਨ ਪਾਕ ਨੂੰ ਖੜਾ ਕੀਤਾ, ਹੁਸੈਨ ਪਾਕ ਨੂੰ ਖੜਾ ਕੀਤਾ, ਕੱਪੜੇ ਝਾੜੇ, ਮੂੰਹ ਮੱਥਾ ਸਾਫ਼ ਕੀਤਾ ਏ। ਨਬੀ ਪਾਕ ਦੋਨਾਂ ਦੇ ਬੋਸੇ ਲਈ ਜਾਂਦੇ ਨੇ, ਕਦੀ ਹਸਨ ਨੂੰ ਚੁੰਮਦੇ ਨੇ, ਕਦੀ ਹੁਸੈਨ ਨੂੰ ਚੁੰਮਦੇ ਨੇ, ਦੋਨਾਂ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਇਆ, ਫਿਰ ਦੁਬਾਰਾ ਮਿੰਬਰ ਤੇ ਆ ਕੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਜੁਮਾ ਪੜਾਉਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਏ। ਹਜ਼ਰਤ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਬਿਆਨਦਾਰੀ ਨਾਲ ਦਿਓ, ਜਿਸ ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਨੂੰ ਹਸਨੈਨ ਕਰੀਮੈਨ ਦਾ ਡਿੱਗਣਾ ਗਵਾਰਾ ਨਹੀਂ, ਖੁਤਬਾ ਬੰਦ ਕਰ ਦੇਣ ਇਹਨਾਂ ਦੇ ਪਿਆਰ ਅੰਦਰ, ਜੁਮਾ ਬੰਦ ਕਰਕੇ ਮਿੰਬਰ ਤੋਂ ਨੀਚੇ ਉਤਰਨ, ਜਿਸ ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਨੂੰ ਹਸਨੈਨ ਦਾ ਡਿੱਗਣਾ ਗਵਾਰਾ ਨਹੀਂ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਉਹ ਪੈਗੰਬਰ, ਉਹ ਨਾਨਾ, ਨਾ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਅੰਦਰ ਹੁਸੈਨ ਦਾ ਕੱਟਣਾ ਕਿਵੇਂ ਗਵਾਰਾ ਕਰੇਗਾ? ਔਰ ਜਿਸ ਨਾਨੇ ਪਾਕ ਨੂੰ ਨਵਾਸੇ ਦਾ ਡਿੱਗਣਾ ਗਵਾਰਾ ਨਹੀਂ, ਕੱਟਣਾ ਕਿਵੇਂ ਗਵਾਰਾ ਕਰੇਗਾ? ਨਹੀਂ ਸਮਝੇ? ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ, ਇੱਕ ਦਿਨ ਮਰਵਾਨ ਆਇਆ, ਆਂਦਾ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਹਰ ਵੇਲੇ ਹਸਨ ਹੁਸੈਨ ਦਾ ਹੀ ਤਜ਼ਕਰਾ ਕਰਦਾ ਰਹਿੰਦਾ ਹੈ, ਹੋਰ ਵੀ ਕੋਈ ਗੱਲ ਕਰ ਲਿਆ ਕਰ। ਔਰ ਕੌਣ? ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਨੇ ਹਸਨ ਪਾਕ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਹੋਈ ਹੈ, ਆਂਦੇ ਨੇ ਪੁੱਤਰ, ਓਏ ਹਸਨ, ਆਪਣੇ ਪੇਟ ਤੂੰ ਜ਼ਰਾ ਕੱਪੜਾ ਚੁੱਕਣਾ, ਮੈਂ ਤੇਰੇ ਪੇੜ ਤੇ ਬੋਸਾ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਹਸਨ ਪਾਕ ਆਂਦੇ ਨੇ, ਚਾਚਾ ਗੱਲ ਕੀ ਏ? ਫਰਮਾਇਆ, ਬੇਟਿਆ ਮੈਂ ਦੇਖਿਆ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਤੇਰੇ ਪੇਟ ਨੂੰ ਬੋਸੇ ਦਿਆ ਕਰਦੇ, ਯਾਰ ਮੈਨੂੰ ਪੇਟ ਚੁੰਮਣ ਦੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਸੁਨਤ ਤੇ ਅਮਲ ਕਰ ਲਵਾਂ। ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਯਾਰਾਂ ਦਾ ਅਹਿਲੇ ਬੈਤ ਔਰ ਅਹਿਲੇ ਬੈਤ ਦੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਏ। ਮਰਵਾਨ ਆਂਦਾ, ਹਰ ਵੇਲੇ ਹਸਨ ਹੁਸੈਨ ਦੀ ਗੱਲ ਕਰਦੇ ਹੋ? ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰੋਣ ਲੱਗ ਪਏ, ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਬਹਾ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਓਏ ਮਰਵਾਨ, ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਹਸਨੈਨ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਕਰਾਂ? ਇੱਕ ਦਿਨ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਜਾ ਰਹੇ ਨੇ ਗਲੀ ਬਾਜ਼ਾਰ ਅੰਦਰ, ਸਿਹਾਬਾ ਨਾਲ ਨੇ, ਹਸਨੈਨ ਕਰੀਮੈਨ ਦੇ ਰੋਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ। ਮੀਆਂ ਇਹ ਗੱਪ ਨਹੀਂ, ਪੈਦਲ ਖਬਰ ਨਹੀਂ ਛੱਡਣ ਲੱਗਾ, ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਨਾਲ ਬਾਤ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਵਾਂ, ਇੱਧਰ ਮੇਰੀ ਤਰਫ ਵੇਖਿਆ ਜੇ। ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਨੀ ਬੇਟੀਏ ਫਾਤਿਮਾ ਧੀਏ, ਹਸਨੈਨ ਕਿਉਂ ਰੋਂਦੇ ਨੇ? ਹਸਨ ਹੁਸੈਨ ਕਿਉਂ ਰੋਈ ਜਾਂਦੇ ਨੇ? ਗੱਲ ਕੀ ਏ? ਮਾਂ ਬੋਲ ਕੇ ਆਉਂਦੀ ਹੈ ਬੱਚਿਆਂ ਦੀ, ਅੰਮੀ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਆਉਂਦੀ ਹੈ, ਬਾਬਾ ਕਈ ਦਿਨ ਹੋ ਗਏ ਅਲੀ ਪਾਕ ਦੀ ਮਜ਼ਦੂਰੀ ਨਹੀਂ ਲੱਗੀ, ਘਰੇ ਖਾਣ ਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ, ਭੁੱਖ ਤੇ ਪਿਆਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਹਸਨੈਨ ਰੋਈ ਜਾਂਦੇ ਨੇ, ਭੁੱਖ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ, ਪਿਆਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਰੋਂਦੇ ਨੇ। ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਬੇਚੈਨ ਹੋ ਗਏ, ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਸਿਹਾਬੀਓ ਪਾਣੀ ਤਲਾਸ਼ ਕਰੋ। ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ, ਲੋਕੋ ਪਾਣੀ ਨਹੀਂ ਮਿਲਿਆ, ਸੁਣਿਆ ਪਾਣੀ ਨਹੀਂ ਮੁਯਸਰ ਆਇਆ, ਨਹੀਂ ਮਿਲਿਆ। ਆਕਾ ਗਲੀ ਅੰਦਰ ਬਹਿ ਜਾਂਦੇ ਨੇ, ਫਰਮਾਇਆ, ਬੇਟੀਏ ਫਾਤਿਮਾ ਗੱਲ ਸੁਣਨ ਵਾਲੀ ਏ। ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਬੇਟੀਏ ਫਾਤਿਮਾ ਹਸਨ ਨੂੰ ਬਾਹਰ ਕੱਲ ਦੇ, ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ। ਹਸਨ ਪਾਕ ਬਾਹਰ ਆਏ ਨੇ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਰੋਂਦੇ ਬੱਚੇ ਨੂੰ ਚੁੱਪ ਕਰਾਇਆ, ਆਂਸੂ ਸਾਫ਼ ਕੀਤੇ ਨੇ, ਮੂੰਹ ਮੱਥਾ ਚੁੰਮਿਆ। ਕਾਬਾ ਦੇ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਲੋਕੋ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਆਪਣੀ
زبان کڈیے اپنی زبان کڈیے روندے بچے حسن پاک دے منہ اندر پا دتی ہے حسن میرے مرشد پاک دی زبان نو چوسی جاندا ہے اے او زبان ہے جن دے تے حق جاری ہوندا ہے اگر زبان نہ لگن والا لواب جابر دی ہانڈی اندر پا دتا جائے 1200 فوجی کھانا کھان کھانا نہ مکے اے لواب ابو بکر دی اڈی تے لا دتا جائے رب شفاواں دے دیندا ہے اے لواب علی دی اکھاں تے لا دتا جائے اللہ رحمتاں کر دیندے نے اے لواب کوڑے خوہ دے اندر خدا دی قسم سٹ دتا جائے کھارا پانی میٹھا بن جاندا ہے اے زبان حسن پاک چوسی جاندے نے ابو ہریرہ بیان کردے نے امام کائنات دے یار ویندے نے پے بچہ چپ کر جاندا ہے مسکران لگ پیا میرے آقا نے حسن پاک دا منہ چومیا کرے پکڑا کے آقا فرماندے نے بیٹیے نی دھیے فاطمہ حسین نو باہر گھل دے رضی اللہ تعالی نو حسین پاک عمر چھوٹی جی باہر آئے نبی پاک نے حسین نو سینے لایا منہ متھا چومیا سو صاف کیتے نے پھر زبان کڈی حسین دے منہ اندر پا دتی ہے حسین میرے مصطفیٰ دی زبان چوسی جاندا ہے بچے مسکران لگ پے آقا اٹھ کے تر پے کسے کیا سونیا پہلے پریشان سو ہن مسکرائی جاندے ہو گل کیے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا پروانیو اہل بیت دے شہزادے پریشان سن او روندے سن پے تے نانا وی بے چین ہو گیا او نواسے خوش ہو گئے نے نانا وی خوش ہو گیا میاں اے گل دا جواب دیانتداری نال دیو نبی پاک نواسیاں نو روندا ویکھن خدا دی قسم انہاں دے آنسو برداشت نہیں ہو کردے نواسے پیاسے تے نبی پاک بے چین ہو جانے اینا دی پیاس برداشت نہیں اینا دا رونا برداشت نہیں دس کربلا دے اندر حسین پاک دا پانی بند کیتا گیا ہے نبی پاک کیویں برداشت کرنگے حسین پاک نو ذبح کر دیتا گیا ہے وچ کھڑا آیا حضرات ایتھے مینوں ایک بڑی پیاری روایت یاد آ گئی نوجوانوں بابیو تہاڈیاں بلیاں تے کھنڈ پی جائے سینے اندر ٹھنڈ پی جائے خدا دی قسم کمال درجے دی روایت ہے ایک دن امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حسنین کریمین چکے ہیں گھرے لے گئے آقا کھڑائی جاندے نے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ ویندیاں نے نبی پاک نواسیاں نو کھڑائی جاندے ہیں کھڑاندیاں دونوں دی کشتی شروع کروا دیتی دونوں دا مقابلہ شروع ہو گیا نانکیاں نو دوتریاں نال پیار دادکیاں نو پوتریاں نال پیار اولاد ماپیاں دے سامنے جدو کھیل دیو ہے خدا دی قسم دل باغ باغ ہو جاندہ ہے ایدھر ویکھے آجے حسنین کریمین کھیل دیاں دونوں پیغمبر دے نواسیاں نے کشتی شروع کر دیتی ہے کشتی کری جاندے نے مقابلہ کری جاندے نے نبی پاک مسکرائے تے فرمائی جاندے نے خوزیہ حسن اوہ پتر حسن ایدروں پکڑ حسن اینج کر کے پکڑ حسن بیٹا اینج کر کے پڑ میری تیری اممہ جانا عائشہ رضی اللہ تعالی عنہا نعرے آ گیا حسین پاک دی محبت اندر بول اٹھیاں ہائے میرے اللہ او لوگو جڑے لوگ امی عائشہ تے بکواس کر دینے انگلیاں اٹھا دینے زبانہ چلا دینے خدا دی قسم ویکھ لے اممہ جانا عائشہ نو حسین پاک نال کتنی محبت امی عائشہ دا پیار کنا ہے امی عائشہ بول اٹھی آندی سنیا حسن پاک دی مدد کری جاندے ہو حسین پاک دی بھی مدد کرو حسین پاک دا بھی نام لو مدد کرو امام کائنات فرماندے نے عائشہ نہ گھبرا خدا دی قسم میرے سامنے جبرائیل کھڑا ہے نی عائشہ نی
میری حمیرہ، میں کہی جانا خود یا حسن خود یا حسن، اے جبریل کھڑا ہے میرے سامنے اچھی اچھی بول بول کے کہی جانا ہے خود یا حسین خود یا حسین خود یا حسین. جبریل آندا سونے مینو اللہ پاک نے بھیجیا ہے، اے روایت حسن درجے دی ہے. جبریل آندا سونے رب العالمین نے فرمایا جبرائیل میرا محبوب نواسیاں دی کشتی کروا رہے آئے، دونوں نو کھلا رہے ہیں، حسن پاک دی مدد کری جاندا ہے. جا جبرائیل حسین پاک کول کھڑ جا تے میری طرفوں کہنا شروع کر دے خود یا حسین خود یا حسین خود یا حسین. نبی پاک فرماندے نے حسن ادھروں پھڑ، جبریل آندا ہے حسین تو ادھروں پھڑ، حسنین نو نبی نے چولی وچ کھڑایا، حسنین نو نبی نے سینے نال لایا. اور بڑی مشہور و معروف حدیث دا ترجمہ، حسنین جنت سردار نوجوان، حسنین جنت سردار نوجوان، امان عورتاں دی فاطمان عورتاں دی شاہی دا تاج پایا، حسنین نو نبی نے سینے نال لایا. حضرات مقدی مقاماں میدان کربلا اے حسین پاک رضی اللہ تعالی عنہ دشمنان نے گھیرے لائے نے، تین گزارشات کیتیاں ایک نہ منی، اینا ظلمن شہید کر دیتا ہے. حسین پاک کول خطبے بھی سن دے رہے نے، حضرات تقریراں بھی سن دے رہے، نمازاں بھی پڑھ دے رہے، قرآن بھی سن دے رہے، پھر بھی اینا ظلم دی انتہا کر دیتی. ہائے اللہ ایتھے لوگ چیئرمین دا بیٹا ہوئے، آندھنے دی عزت کرو، یہ چیئرمین دا بیٹا ہے، کسے ایم پی اے دا بیٹا ہوئے ان دی عزت کر دیو، خطیب دا بیٹا ہوئے پروٹوکول دین دیو. اونا ظالمان نے ایک نہ سنی نہ سمجھیے، علی پاک دے لگتے جگر نو فاطمہ دے بیٹے نو امام کائنات دی عظیم نواسے نو کس بے دردی دے نال شہید کر دیتا ہے. اور روایات اندر ہے حسین پاک آندے نے اے کوفیو اگر میں روندا میرا نانا بے چین ہو جاندا، اگر مینوں پیاس لگدی میرا نانا بے چین ہو جاندا، میرے مراتب نو سمجھو میرے مقام نو جانو، میں جنتی جواناں دا سردار بنایا گیا وا، مینوں جنت دیاں بشارتاں ملیاں نے، میرا بابا علی فاتح خیبر علی نو کون نہیں جاندا، میرا بابا علی میری ماں فاطمہ جن دے متعلق میرے نانے نے فرمایا سی جڑا فاطمہ نو تکلیف دے وے گا وہ گویا کہ محمد پاک نو تکلیف دے وے گا. بابا علی ماں فاطمہ میرا پرا حسن نانا محمد پاک ہے، کیوں جان دے دشمن بنے ہو؟ اینا ایک نہ سنی حسین پاک دے مقام نو نہ سمجھیا. سیدنا حسین آن دے گینے، حضرات گل سنو، بابا علی ماں میری فاطمہ ہے، بابا علی ماں میری فاطمہ ہے، میں بھائی حسن کا نانا خیر البرا ہے، میرے کوفہ والو مراتب کو سمجھو، نواز محمد بنایا گیا ہوں. ایک نہ سنی ظلمن شہید کر دیتا. میاں گل مکاواں، آخری بخاری دی روایت سن لو، امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے نواسے امام حسین جنتی شہزادے جنتی نواب دی گردن کٹ دیتی گئی ہے. بخاری اندر لکھے ہے ایک برتن اندر کٹی گردن پئی ہے. اے لٹا پٹا قافلہ جدو کوفے پہنچیا ہے عبید اللہ بن زیاد نے چھڑی پھڑی ہے. او میاں گل سنیا جے حسین پاک دی عمر 58 یا 59 سال دی ہے جدو شہید ہوئے نے. داڑی سر تے وسما لگیا ہویا ہے کٹی گردن ہے اے گردن دا خون جسم دا خون نچڑ دا پیا داڑی دے بال خون دے نال لت پت ہوئے نے. این جی کٹی گردن ایک برتن اندر پئیے اے چہرہ حسین پاک دا آمینہ دے لال نال ملدا جلدا سی چہرہ تے نبی پاک نال ملدا ہے. ایک گل ہور مینوں جواب دیو فیس بک نیٹ تے ویندیو اے برما دے اندر عورتاں نوں ننگیاں کر کے ذبح کیتا جاندا ہے. انہاں دے پستان کٹے جا رہے نے ہتھاں پیراں دیاں انگلیاں علیحدہ کیتیاں جا رہی نے. خدا دی قسم نوجواناں نوں ذبح کیتا جاندا ہے. انج ویندے ہو توبہ توبہ کر اٹھ دے ہو. اللہ برما دے مظلوماں دی مدد فرما. اگر برما دے مظلوماں تے ظلم ہوئے بچیاں نوں ذبح کیتا جائے گردناں توڑیاں جان جواناں نوں ذبح کیتا جائے بڑیاں نوں ذبح کیتا جائے میں تو برداشت نہیں کر دے تڑپ جانے ہاں. کلیجہ منہ نوں آوندا ہے اکھاں چوں بے ساخت آنسو نکل دے رہے. اللہ کون بدبخت جڑے ظلم دی تاپ کر دے نے اللہ انہاں نوں تباہ کر دے مظلوماں دی مدد فرما. او میاں اے تے عام مسلمان نے انہاں دا ظلم مینوں تینوں برداشت نہیں. او تے آمینہ دے لال دا نواس ہے 72 ساتھیاں سمیت شہید کر دیتا گیا ہے. خدا دی قسم جن دا مقام بڑا ہے جن دی عظمت بڑی ہے خاندان نبوت کوفیاں نے اجاڑ دیتا ہے. کوئی حسین دا بیٹا بیمار کربلا زین العابدین بچے نے حضرات باقی سبنا نو شہید کر دیتا گیا جسم دیاں بوٹیاں کھلاریاں گئیاں گردنا علیحدہ کر دیتیاں گئیاں. کیویں لوگ مویکھن والے ایمان والے کیویں برداشت کردے ہونگے. انس بن مالک آکھو رضی اللہ تعالیٰ نو بیان کردے نے انج لوکو عبید اللہ بن زیاد سامنے کٹی گردن حسین پاک دا چہرہ پہ ہے انہیں چھڑی پھڑیے حسین پاک دے ہونٹاں تے ماردا ہے. عبید اللہ کوفی گورنر حسین پاک دے نک تے چھڑی ماردا ہے ہونٹاں تے ماردا ہے. حضرت انس بن مالک اگے بڑھے آندے نے عبید اللہ خبردار خبردار رک جا حسین دے ہونٹاں تے انج چھڑیاں نہ مار نک تے چھڑیاں نہ مار میں آپ ویکھیا انہاں ہونٹاں نوں آمینہ دے لال چومیا کردے سن. اے عبید اللہ جنہ ہونٹا تے چھڑیاں مارنا پیا ہے جس نک تے اجاں سوٹی دیاں مارنا پیا ہے جس رخسار اور گلاں چہرے دے متعلق تنزل گلاں کر رہے ہیں اس چہرے نو آمینہ دے لال چمیا کر دے علی پاک چمیا کر دے فاطمہ بوسے دیا کر دی. بدبختا حسین پاک دے چہرے تے چھڑیاں نہ مار. انسان دے نے میں کمزور ہو گیا بزرگ ہو گیا کاش میرے اندر طاقت ہوندی میں تینوں پتہ دستا حسین دے چہرے دی کیویں تو بے ادبی کر رہے آئے. اور ترمذی اندر روایت اے عبید اللہ اہل بیت دا گستاخ خدا دی قسم مختار سخفی نے نو حلال کر دیتا ہے اینو ذبح کر دیتا ہے. ایندی کٹی گردن لوکاں دے اندر موجود مجمع اندر پئی ہے لوکاں دے نے آ گیا آ گیا کی آیا ہے ازدہا آیا سب آیا بہت بڑا آ کے عبید اللہ دے نک دے اندر داخل ہو جاندا ہے منہ دی طرف نکل آندا ہے کدے منہ اندر داخل ہو جاندا ہے اے سب کدے نک تے ڈنگ ماردا ہے کدے ہونٹاں تے ڈنگ ماردا ہے. کی تاثرات دینا چاہندا ہے لوکو حسین پاک دے ہونٹاں نال نک لانے نے بدتمیزی کیتی ہے جویں چھڑیاں ماریاں نے. اے اہل بیت دا گستاخ تے بے
ادب ہے دنیا تے بھی ذلت چکھے آخرت نو رسوا ہو کے جہنم دا بالن بنے گا ربا تو سچا تیرا نبی سچا تیرے نبی دا نواسا حسین سچا ایک واری پھر گج کے بولو سجی باہ کھڑی کر کے نبی پاک دا نواسا حسین سچا امام کائنات دا نواسا حسین سچا جتھے لیٹے اللہ کروڑا رحمتہ نازل فرما پھر ذرا آمین کہو کہو آمین کہو حضرات دو جملے تے گل مکائیے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے مال و اولاد راہ خدا میں مال و اولاد راہ خدا میں ابن حیدر لوٹانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما اس گلے کو محمد کا پیارا اس گلے کو علی فاطمہ کا پیارا آج کربلا میں کٹانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے کملی والا تھا جس کی سواری فاطمہ کا نرالا وکاری کملی والا تھا جس کی سواری سیدہ کا نرالا وکاری نیزوں پر علی فاطمہ کا پیارا آج قرآن سنانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے مال و اولاد راہ خدا میں ابن حیدر لوٹانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے یار زندہ صحبت باقی اللہ پاک اہل بیت دی سچی محبت نصیب فرمائے بالخصوص